بسم الله والحمد لله. ربنا اشرح صدورنا الإسلام وبيض وجوهنا بالتمام لكل زمان ومكان، يا حنان يا منان يا هادي. أحب إليكم من الله ورسوله استدير وبرفري تسكو إلي سيتي أو ديبو دو الآية لو سيني كورانيك. أحب إليكم من الله ورسوله استدير وزا vous avez choisi de préférer ce que Dieu a cité auparavant. Et préférer tout ceci qui ne dure pas à la bonne relation avec le meilleur bien-aimé d'Allah, c'est-à-dire Mohammed, que la paix d'Allah soit sur lui.